This is the first lesson. Okay? Or adding vector. طبعا we know that vector is the quantity that has magnitude and direction. If you want to add vectors, okay, how we will add it? طيب, there is one of the two cases. Either the two vectors are in the same line of action, the same direction, opposite direction, or they are perpendicular to each other. طيب, إذا كان الفكتورز in the same direction, طبعا الفكتور إحنا بنمثله بسهم كده, مثلا 5 نيوتن مثلا, this is force, well, you know أن الفورس is a vector quantity. خلاص, وكمان واحد تاني 5 in the same direction. So I can remove these two 5s and I put one A, أشيل الاتنين وحط مكانهم واحد A, 10. So if the two vectors are in the same direction, the resultant of these two vectors is their sum. Okay, يبقى ده حيدي 10 نيوتن. تمام؟ طيب, لو كانوا الاثنين في الاوبوزيت دايركشن, مثلا 5 نيوتن تو ذا ايست اور تو ذا رايت, وي 4 نيوتن مثلا تو ذا ليفت او تو ذا ويست, وات از ذا ريزلتنت؟ لا مش زيرو, ازاي هما قد بعض؟ اوكي ايوه بلس 5. هو الفكره برضو ان انا بجمعها, بس انا اكني تيكينج ذا دايركشن ان كونسيدريشن, يعني اكني بقول 5 بلس نيجاتيف 4 يبقى 1, اللي هي 5 minus 4. ما هي 5 minus 4 دي أكني بقول plus, أكني بجمعهم بس taking ال sign in consideration. تمام؟ طيب, ولو كانوا الاثنين equal and opposite, يعني here is 5 and here is 0. negative 5, 5 to the left, so that يعني 5 plus negative 5, so it will be the resultant will be 0. يعني هنا ممكن أشيل الاثنين دول وحط واحدة 1 to the right, طبعا دايما مع اتجاه bigger. هنا ممكن أشيل الاثنين وحط واحدة 10 to the right. طيب. Okay, this is the first case. When they are this in the same line of action, parallel to each other, whether with the same direction or opposite direction. طيب. If they are making a right angle, يعني I have مثلا here 4 newton to the right and the 3 newton to the to up, to north. طيب. These are two concurrent, concurrent يعني ماشيين ورا بعض. Okay, يعني ده بدايته ده نهايته, ده بدايته ده نهايته, متخيلين؟ طيب, so what is the resultant? I cannot add them, ما أقدرش أقول 7. ليه؟ because they are not in the same line of action, they are not parallel to each other. أمال إيه؟ I will apply, yes, very good, the Pythagorean theory, ويبقى الهايبوتنس هو الريزلتنت أهو. طبعا أنتوا عارفين في الماث 4 و 3 يبقى الهايبوتنس كام؟ 5 newton. طيب, 5 newton كده أنا جبت الماجنتيود, still the direction because force is still a vector quantity, so I cannot say 5 newton and that's it. 5 newton in which direction? طيب, أنا ممكن أقول إيه, بصوا مش ده الإيست وده النورث, فال 5 newton دي east north, صح؟ طيب, ممكن أقول كده, وممكن أجيبها بالأنجل كمان. أنا when I say making angle whatever, يبقى أنا كده جبت الدايركشن بتاعها. طيب, هجيب الأنجل إزاي؟ I can say that, ممكن أقول sin theta equal 3 over 5, يبقى الأنجل تساوي إيه؟ shift sin. وممكن أقول cosine theta 4 over 5, ويبقى الأنجل shift cosine 4 over 5. وممكن أقول tan theta الأوبوزيت على الأدجيسنت 3 over 4, وبالتالي تبقى الهايبوتنس أو سوري تبقى الأنجل شيفت تان. خلاص؟ طيب, تعالوا ناخدها بالتان, تان ثيتا تساوي 3 over 4. خلاص؟ يبقى therefore ثيتا equal شيفت تان, أوكي, 3 over 4 تطلع كام؟ make it ممكن نستعمل حاجه غير تان وساين. نو, تان بس. يس, لا, يو كان يوز ساين اند كوزاين, لكن خلاص وي وونت ذا دايركشن, تان بس دايركشن. طب وات اف, يعني اف اي سي ساين ثيتا ايكوال 3 اوفر 5 وبعدين جبت شيفت ساين, ما هتطلع نفس الانجل كام؟ 6.86. اجين 36.86. يبقى خلاص, يبقى وبالتالي يبقى الريزلتنت 5 نيوتن making an angle 36.86 with the horizontal. It is very very important يا باشمهندسين انكم توروني على الرسمه الثيتا فين, simply because
here there is an angle and here there is an angle. لما تقولي 36.8 أنهي واحدة فيهم دي ولا دي؟ يبقى لازم أكون حاطة ثيتا على الرسم علشان أعرف الثيتا دي أنهي ثيتا اللي أنا بحسبها. أوكي؟ طيب يعني إيه الريزلتنت؟ يعني أنا ممكن أشيل الفور وإيست وثري نورث وحط مكانهم واحدة 5 نيوتن with 36.8 angle with the horizontal, صح؟ مش ال 5 دي هي resultant بتاع ال 4 and the 3. يعني أنا ممكن أشيل ال 4 east with 3 north and I replace them by an angle 5 by a force 5 making angle 36. تمام؟ طيب إذن ده معناه بقى إنه if I have a vector like this making an angle theta with the horizontal, تعالوا نرجع بقى بالعكس نعمل resolving. أوكي فأنا بقول إن ال 5 هي resultant بتاعت ال 4 and the 3. طب أقدر أقول إن أنا ممكن أفك ال 5 نيوتن into 4 and the 3 into horizontal component x component and y component. أوكي طيب يبقى therefore أهو I say إنه 3 نيوتن east and sorry it's 4 and the 3 newton east can be replaced by a 5 newton خلاص north. Yes, very good. Northeast or 5 newton with an angle equal 36.8 with the horizontal x axis خلاص. طيب يبقى يعني consequently انه this force the resultant can be resolved into 4 newton and the 3 newton صح. يبقى therefore any vector with angle theta with the horizontal or with the x axis can be resolved. هرجعها للتو كومبوننتس اللي هي الريزلتنت بتاعتها. هفكها للتو كومبوننتس اللي هي الريزلتنت بتاعتهم صح. يعني هنا ال 10 نيوتن دي ما اقدرش افكها الى 5 بلس 5. ال 1 نيوتن دي ما اقدرش افكها الى 5 ايست و 4 ويست. يبقى انا كده عملت ايه؟ I resolved this vector into its two components. طيب can be resolved into خلاص x component and y component. Okay, one here, which direction? This one? You say gray. أيوة دايما الريزلتنت فورس واخدة اتجاه الأكبر. الأكبر هنا هي ال 5 يبقى this is one. Here it is. Okay, طيب تعالوا بقى نشتغل على الفيكتور ريزولفينج ده. Okay, I have a vector F, any force, making an angle theta with the horizontal. أنا هقول إيه؟ أكن الـ F ده كان الـ resultant بتاع two vectors. واحد east وواحد north. Okay, طيب. وبالتالي this force can be resolved into Fx and أهي and Fy. تمام؟ طيب وادي الرايت انجل. اوكي يبقى لو انا عندي الاف اكس هنا والاف واي هنا هتبقى الريزلتنت بتاعتهم هي الهايبوتينوس رايت which is اف. سو اف كان بي ريزولفد انتو اف اكس اند اف واي. طيب قيمتهم ايه بقى؟ طب انا عرفت لو هو مديني الاف اكس والاف واي like مثلا 4 and the 3 I know that the resultant is 5. طب لو هو مديني ال 5 والانجل اعرف اجيب افكها للاف اكس والاف واي طبعا ازاي؟ ايوه بالظبط كده. سو اف اي هاف ثيتا خلاص. سو اي سي ذات ساين ثيتا ايكوال الاوبوزيت على الهايبوتينوس رايت يعني ايكوال اف واي اوفر اف. يبقى ذس مينز ذات اف واي ايكوال اف ساين ثيتا. اوكي طيب كوزاين ثيتا ايكوال اف اكس ادجيسنت على الهايبوتينوس رايت. Fx equal
I'm sorry, cosine theta equal fx over f. This means that fx equal f cosine theta. خلاص أيوة يبقى ده معناه أهو. I have لو أنا اديت لكم المسألة بالعكس، لو أنا قلت إن الفورس دي 5 نيوتن making an angle 36.8 مع الهوريزونتال، هاتولي ال fx وهاتولي ال fy. هنقول إيه؟ هنقول إن ال fx equal تفضل fx cosine yes أيوة f هتبقى f اللي هي ال 5 very good f cosine theta هتبقى 5 times sine لا cosine 36.8 من على الكالك نيوتن. طيب خلاص جبت f قيمتها وال f y equal 5 اوكي f sine theta تساوي 5 sine 36.8 تطلع whatever نيوتن. خلاص ادي الموضوع. وبالتالي يبقى لو انا عندي 2 vectors forces, velocities, displacements, acceleration اي vector quantity لو بينهم right angle يبقى ال resultant بتاعتها هي الهايبوتنوس. خلاص مش كفاية لازم اجيب الانجل عشان احدد الدايركشن بمعلومية التان. And I have these two vectors so tan theta equal fy over fx shift tan جبت الانجل. طيب ولو المسألة بالعكس لو احنا واخدين الريزلتنت مع الانجل يبقى هقدر افكها للتو كومبوننتس. بصوا اللي مع الانجل، بصوا اهي اللي مع الانجل، بصوا انا بعمل ازاي اهو، ادي الكومبوننت اللي مع الانجل تاخد الكوزاين لان دي الادجيسنت ماشي، والتانية البعيدة تاخد الساين عشان دي الايه الاوبوزيت. خلاص خلص الفيكتور اوبريشن.